ما وتی بازار ءَ یل نہ دئے، ہچ جاگہ نہ روئے۔ بس کمو روچ ءَ چے بیت؟ ما چو تباہ و برباد بیتے۔ ما وتی پت و گار کتوں۔ لوگانی گار کنگ نہ لوٹاں۔ اے پنچ تو منا چو جا۔ پادا، پدا مڑے۔ انا بس ما تو استگو۔ دیتے، پادا مڑے تو۔ ابا، ہمے داوا منا سکارین تو منا چہ پیم جا۔ اے داوا ما دشمنا جنا۔ سکارینا، ضرور ترا سکارینا ما۔ کم مور۔ چے سکارینگئے چکا؟ واہ، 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 دل گوشی تئی واسطہ یک شعر بہ بنداں۔ چونیں شعر؟ شعر، شعر، شعر۔ دلا بدے ہمائی کہ رنگی سبز و سیاہی۔ باز وش، زبردست، واہ واہ۔ تو چے شعر و شاعری گوشنگئے؟ چکا مپٹین، بند کاٹی دپا۔ شاعری ءَ نیلے، جنگا بھی نیلے۔ جنگ نہ سکے، عاطف، شاعری نہ سکے۔ او تو، رحمان ملک کے چک، یک روچے منی عاطفا تو بروسلی بنائینے۔ ایشی پائٹ سکارینگو ما، او دیما ایشی کار دیاں۔ ہچ ضرورت نہیں، ایشی وانی، ایشی جنگ ضرورت نہیں۔ اما ہچ نبی۔ ہچ نبی؟ خبردار دگہ روچے جنگ منگ سکتے، نا تو شر نبی۔ زہر تا اما۔ عاطف، ہرچی کنگی ایں بکاں، نا تو گروانا منی نیمگا نیائے۔ مرچی اما سک ناراض اے ابا منا ترا چے۔ منی واسطہ ہچ مشکل نہ۔ ما سدھے سرا زاناں کہ تئی ماتا ما چو راضی بکناں۔ بچا وت۔ منی دلا پچ مگر، منی دل دو ٹکریں، منی دلا پچ مگر، منی دل دو ٹکریں، تو رندا پریشان بئے۔ جن چماں چہ دل گران بئے۔ من نصیبا نئیں گوں تو سور، من مپتا مکاں مجبور۔ الے منی گپاں دل ءَ بنزور۔ منی دلا پچ مگر، منی دل دو ٹکریں، منی دلا پچ مگر۔ اے دوستی محبت منی سرا لگتا، ہزار تال و ترپشے من ہبر ساگتا۔ اے دوستی محبت منی سرا لگتا، ہزار تال و ترپشے من ہبر سگتا۔ مئے نصیبا جدائی بس جدا لکھتا۔ منی دلا پچ مگر، منی دل دو ٹکریں، منی دلا۔ منی چمانی واب، منی آرام شو، منی چمانی واب، منی آرام شو، من برباد کو، من ویران کو، من برباد کو، من ویران کو۔ منی چمانی واب، منی آرام شو، منی چمانی واب، منی آرام شو، من برباد کو، من ویران کو، عاطف سنبھال۔ شیر خان! عاطف! ابا منا بچن! ابا منا بچن! شیر خان! ابا ءِ جاگہ ءَ مارا تیر بہ لگتے، ابا ءَ چہ مارا یلس داتگ ءُ شتگ ءَ۔ بگوش نا۔ تئی پت ءَ نا مئی فرق ءَ عاطف، ما تئی پت ءِ پیمیں زوراور نہ ایں۔ پت ءَ ہر دے شمارا وتی طاقت سمجھتا، انی پت ادا نہ ایں۔ ما ہچ کت نہ کنیں، مرچی تئی پت ءَ گولی لگتا، باندا مارا لگی۔ مئے جاگہ پروشگ ءَ بلڈنگ بنانگ ءَ، دگہ جاگہ ءَ رئے دو سئے روچ زندگ تو بئے۔ دل ترکے شما درست ءَ۔ بزدل تاں یک نمبرے۔ ارے شیر خان مرتا، آئی ہمت و مئی شمے گونیا، آئی طاقت مئی شمے گونیا۔ ارے ہمت کنے، اے قوم مئی شمے دیما ہچ بھی نہیں۔ اشیا تاچے نیتا، اے یکے بھی نہ تچی ادا چے۔ منی یکے توارے گنا بگوشے، آہا! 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 بند کن وتی دپا، اے مسئلہ انچو حل نہ بی۔ ایشی ءَ لوٹی دو کس بننتی، کانفرنس، ٹیبل ٹاک۔ تو چے گوشے، ما ایشانی کرا برواں، ایشانا منت بکراں، اے منا نادینا ٹیبل ءِ سرا چائے وارنا، ما دستا بہ بنداں، ما شمئی لوگ جاگہ ما پروشتاں، ما غریبے، ایشانا منی ہبرا گرنتے، اے وتی پشتا مان دیا رونتے، تئی خیال انچو بیتے؟ ارے چارلی، آ مردماں مردم، او مئی پیمیں کارٹونانی ہبرا نہ گرنتے، تنی گنا ہبر بکن، انچو ٹی ٹی ءَ کشاں، انچو ترا جناں ڈشم، ڈشم۔ ٹینشن مزو، اور معلوم کہ توی پیما نہ بیتے، بعضی منی پیما بی بیانتے، انا ٹگن، چور چور نوٹ پیش دارن، ایا چران تئی گپا زورنتے۔ شر ما منت، ایشانی گنا ہبر کنگی اے۔ بلے مارا چی کئے ایشانی گنا گپ جا؟ اے ما شما درو کارٹون نے، آ درو انسانا۔ بگوش۔ منی گپا گوش دار، اینگو بچارے۔ دومی گپ ایشی۔ پیسرا اولیگی گپا بگو۔ ہو، اولیگی گپ ایشی۔ ما شمارا انچیں مردمے گنا ملائنا، کاری مئی شمئی نا، آ جانورانی گپا بھی سرپد بی۔ آئی نام، آئی نام، آئی نام چی اے؟ آئی نام، آئی نام، آئی نام، آئی نام چی اے؟ حنیف بلوچ؟ انا۔ وقار؟ انا۔ دانش؟ انا۔ یوسف جان؟ انا۔ کئے، کئے، آئی نام چی اے؟ زبیر ٹھاکر؟ انا، انا، یاد نہیں۔ بس کا! وتی مشوکان دپا چہ کش ہبر بکن۔ ترا ہچ یاد نہیں، ترا بھی لگت مشت لوٹی۔ کسی ءَ منت مکن بجرنگی، نہ جنگلات ءِ ضرورت ایں، نہ ناظم ءِ۔ یک دو روچے توکا اے جنگل ءَ ما شما یل دیں رویں۔ گل خان چاچا۔ کئے؟ ہاں، اے انسانانی زبان ءَ سرپد بی۔ تو چی اتکگے؟ ما عاطف ءُ چاچا، تئی شریں سنگت۔ کجی، کجی، صبر چارا، کجی، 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 کجی۔ او، ہمشی عاطف لکھتا۔ منا ادا کولنج مکن، برو وتی سامان ءَ ڈمبند او بر در کئے روے دا چے۔ بلے تو روے کجا؟ ما رواں، ما رواں، ما رواں۔ بلے ما کجا رواں؟ کجا رواں؟ کجا رواں ما؟ چی بو؟ آ یک باز مزنیں ڈائریکٹرے، آئی نام عاطف ڈیوٹی والا۔ او ہر زبانے آئی زانتے، سندھی بگو، بلوچی بگو، ایرانی بگو، پارسی بگو، بنگالی، ہندی، ایرانی، پٹھانی، بلوچی، ہر زبانے زانتے۔ بلے تو منا بگو، اے تو منا چیا جست کنگے؟ منی کرا بھی یک آئیڈیا ہے۔ تو زار مگر، زار ترا نزور کن، کمزور کن، سر وت گنوک کن۔ اے کسانیں کسانیں کٹکا کئے اشانا گلاٹ، چو دپے توکا گار کن، اے پمیشکا ترا گوشاں منی کسانکیں بجرنگی، و تئی دماغ بتی پیوزی، ایشی بنان چہ شر کن، و رنچی ساہی بزو چوشی۔ ساہ ہلکا میرے۔ تو وت میرے۔ او منی شعر نہ اشکتن شما۔ اشکنے۔ یک، دو، سئے، چار، یک۔ منی جان تو، ارمان تو، قرار تو، منی زندگی، منی بندگی، انتظار تو، منی جان تو، ارمان تو، قرار تو، منی زندگی، منی ہی ڈگر کدی عقل نے، بجرنگی دیما چو ناچیں، دومی گپ اشی۔ اولیگی گپا بگو نا چاچا۔ ہو، ہمیں تو گوشگو ما۔ بلے ترا گپے بگوشاں، ترا ہر شبرے کشگی، بجرنگی ءَ چہ کشی، آ بھی ایکٹنگ ءِ سرا۔ ہو۔ شری تیار ہے نا؟ ہو، ہو، میں تیار ہوں۔ اوکے، ریڈی۔ چو بیتی نہ کنتے۔ بیتی۔ سوالی پیدا نہ بی۔ سوالی پیدا بوتا۔ تو ویلی کاں، اے بس گپاں۔ تو انگا منی بجرنگی چاچے ءَ نزانے۔ ہم آنگوری کاں گوش و بجرنگی چاچا۔ چی ہبرے دی گل خان؟ دور مشوکی۔ بچاری نا بجرنگی چاچا، میں شو اشیا پورے گریشگ ءَ بجرنگی چاچا پہ میں سمجھدار کس نے۔ صحیح تو گوشگے۔ اشیا باور ہی نہیں آئے گئے۔ باور نہیں آئے گی؟ ہن اشیا باور کہتے۔ چی ہمے؟ انا، انا، انا۔ ما گل خان چاچا ہونا شرط بستا بجرنگی چاچا یک دستینا دو کس دور دنتے۔ بلے اے گوشی چو کدی بی۔ چو کجا کت کنشی؟ او ہاں، ہستے دا کسے؟ بیتی منی دیما، بیتی دیما۔ ترا نگوشگاؤں۔ کریلا جلیلا، دیما بیائے۔ ارے شما کئے، شمی پتانی بھی دستا دور دیاں ما بزو اش۔ اے آسانی، اے آتم مارا ملانی۔ ایشی ارادہ باز خرابا گرو۔ ایشی ءَ اے بھی گوشتا، بجرنگی چاچا کوپڑے درچکا سرینی درو، کوپڑے آنا دور دنتے، وارت پہ کسا بھی نہ دنتے۔ ہیں؟ چو بیتی نہ کن۔ ہنی بچا تو، ہو؟ سنبھالی سرا کپے۔ بلے روتے، کوپڑے را دے، کوپڑے آ۔ اے وا حساب کنگئی۔ حساب مکا، کوپڑے را دے۔ چچو کوپڑے آ۔ نی تو چے گوشے؟ اسپیت گدے مشوکی؟ مشوکی نا، گل خان ایشی نا۔ گل خان۔ ما ایشی ءَ گوشتگا، پٹو مٹو ءَ تو انسانانی قیدا چہ چنایت کنے، ایشی انا۔ ہی کت نہ کنتے۔ کدے؟ کدے؟ کدے پٹو مٹو؟ کدے؟ ہاں۔ بیا، بیا، جلدی پادا تیز کو، بیا۔ کباڑی پیداکی۔ وش آتک کناں من ترا کسانکیں گھونسلہ توکا۔ واہ، گھونسلہ پورا ریسٹ ہاؤس ہے وا۔ دپ ءَ بند کنے۔ اماں، اماں منی ہبرا تو اشکن۔ چپ۔ چارلی، اے وا چکے، ترا چے بیتا؟ اے چکاں، پمیشکا من اشانی گون ءَ شتگاں، تانکہ دگہ کارے خراب مکناں۔ تو چکانے ٹھنگائینتا برتا انسانانی لوگا، اشانی جان تو خطرہ ءِ توکا مان کتا۔ تو چمٹو دیمے بجرنگی، تو انسانانی خلاف بیتگے، تو چون شتگے؟ بگو جواب دے۔ اصل ءَ چونے کہ ما اودا نشتگ ات، اے وت یتکاں اودا، اشانا منا گو۔ دورے دانا۔ وت گپتا۔ دیم شکون۔ ما انا۔ توبہ، توبہ۔ توبہ، توبہ، توبہ۔ منی مات منا توار کنگا بی۔ گڑا دا چے کنگا؟ ما رواں۔ بے عقلی گوشی تو نزانے آ جاگہ چنچے ترسناکے، عاطف ءَ چیزے بہ بیتے گڑا؟ کئے جتگا عاطف؟ قسمے پیدا کنوکے، آئی ءِ دل گردیں کشتگا، ما کانگیانا داتگاں تا کسی ایشی نیمگا چار۔ شیر خانا بھی ہمے پیم گوشتگا۔ منی چمانی دیما اے ظالمانا شیر خان ءِ دلا تیر جا کشت۔ ابا۔ منا معاف کن اماں، من ترا چہ بے اجازتا اودا شتگوں اماں۔ من نہ لوٹاں اماں، ہرچی منی پت ءِ گونا بیتا، آ کسی ءِ گونا مہ بی۔ یک شپے ابا وت اتکا منی کرا گوشتگی کہ عاطف منی چک۔ تئی پت مرتا عاطف، ہر کسی مریتی، آ پدا کدی نئے منی چک۔ واہ واہ۔ بغلی کا یلی مدے، عیدے وا روچ نئے، شما یک دگرا امباز کنگے، بغل بیتا، حقا بیل کنگے تا، چی مسئلہ شما، ہاں؟ مرا شما، ہمیں دمانا، پدا بری گھونسلے یل بکنے تا۔ اے پٹوئے میٹوئے نکرے بچا، واہ واہ، اودا چے چڑائے تا یار تگی، ادا شو کنگے تے ہو، واہ واہ، واہ واہ۔ اے ٹالگوش، وتئی گناہ براؤ نا۔ دائی ما چیا بگوشاں؟ بجرنگی چے کنگے؟ دومی گپ تو ایشی، تو چوشی سردی گوات جنگل یل کتگ، اودا شتہ وتا کید کتگ، پرچیا؟ تو شہ سردی گوات تو آزادی کجے؟ ما مرتوں، ما ہمائی اتکو کو گرما مرتوں، منی دل تو سنگے وا۔ سردی گوات تو آزادی وا اودے، ٹیلی ویژن، ڈی وی ڈی، شراب، ویسکی، ہرچ پیمے مزہ استیں اودا۔ شراب یہ چک بس کن۔ تو بس کن بجرنگی، پٹو میٹو تو بھی تو ہمیں جنگل میٹو ہے۔ تو بھی مئے گون ہون ئے۔ تو چہ مارا تو کمک نہ کنے؟ ہاں؟ بے عقلیں راج کپور، اے جنگل شمئیگ ایں، منی نہ۔ اشی آزادی ءِ جنگ ءَ شما بہ کنے، ما نہ۔ ارے تئی پیمیں پٹوانی ضرورت نہ مارا۔ مئی وتی گریشگے مالک جانور بازاں۔ ما تو گشاں ہمت کنے۔ دیما بیایتا ما گشاں، انگا ما گشاں، اللہ اکبر۔ تو بگو۔ تو بگو۔ تو بگو۔ زنڈ کئے؟ منو۔ شرے وڑا منو گشاں۔ او پٹوئی پلین۔ اے وا گواتے گونا چو کپتگا، ایشاں انسانانی گونا جنگ کنا، اے انسانانی گونا جنگ کنا۔ چے گوشے؟ ہشت پٹوئے چک تئی ما چیا گوشا؟ ہشت۔ ہوشوئے پٹوئے چک، تو وتا تو بچا نورے گارڈنے بولنی تو ملا طنز کنے۔ روپ کنے تو، دیما تو بیا، دیما تو بیا۔ شما منا اغوا کتا یار، تما شمی کلا ایف I R کٹائے درستنا بند۔ ہے بس کا۔ پٹو قربانو زار مبو، ما ہرچی کنگے تئی پائدہ ءِ واسطہ کنگے۔ پٹو تو مئی کمک بکن، مئی توار ءَ انسانانی کرا رسین۔ اے ناممکنیں گپے۔ و شمئی ہبرا چون دیما بہ براں؟ شما مرچی منا گوشے مارا ناظم ءِ گونا ملین، پدا کونسلر ءِ گونا ملین، پدا گوشے گورنر ءِ گونا ملین۔ اودا اگر ہبر نہ منی شما منا گوشے اسلام آباد ءَ مارا بریں۔ اے اسلام آباد۔ اے اسلام آباد چی یے؟ تو اسلام آباد، اسلام آباد سرپد نہ؟ دنیا ءِ گند گساڑ ہمودے آں۔ تئی ملک ءِ دارالحکومت ہمودے، شناختی کارڈ، پاسپورٹ سجے ہمودے آں، مئے ملک ءِ پارلیمنٹ سجے ہمودے۔ پارلیمنٹ؟ آؤ، پارلیمنٹ۔ ہمودا چو مزنیں مزنیں مردم ننداں، ملکاں لینگ ءِ ہبر کناں۔ منسٹر۔ منسٹر۔ منسٹر ہمایاں من تو ووٹ دے رویں اسمبلی ءَ ننداں۔ مہلوکانی ہبراں اشکننتے۔ منی ہبراں اشکناں؟ ہاں، آؤ۔ گڑا تو برے نا۔ کجا؟ نا، نا، منی گونا آیگ نہ بیتے۔ منی گونا بالکل آیگ نہ بیتے۔ منی ادا وتی بار ضروری کار ہستا۔ ما زانت تو ہمے ہبرا کنے۔ ہاں؟ اے چی اے؟ اللہ، اللہ، آ۔ مارا پٹو مٹو راضی کنگی اے۔ ما ڈاٹارا رئیں۔ ڈاٹارا؟ کجام ڈاٹارا؟ ادا چہ ڈاٹارا رئے، خیراتی نان ورے، پدا دعا کنے۔ توبہ، توبہ، توبہ۔ اللہ باندا سوبا۔ چے کنگ ءَ ئے؟ پمیشکا من گوشاں، ما گرو او شما دوئیں منی چیل ایت۔ ہاں۔ ما شما روے ڈاٹارا ضرور، بلے اودا نہ رسیں ما۔ پرچا کہ پٹو ءُ مٹو ءَ ما نیم رایا جناں، کشاں، گرکی کناں۔ چیا کہ اے جاگہ گورنمنٹ ءِ گے۔ اور گورنمنٹ اے جاگہ ءَ کسا بھی نہ دنت، سرا جال کنے، پادا برز۔ اے جنگل ءَ چہ ما شما در پہ در بئے، کاک پہ سر بئے، مئی ہمے حال اے، او ہر دیم مئی ہمے حال بی۔ اللہ۔ ما و تو سنے، مئی سر چیا راڑے آں؟ آیانا چے خبر ما جانوریں؟ آیانا زانا کسی حال داتا۔ بلے آیانا چون خبر ما توکا چیرے؟ منا انچو لگی اے سجے بجرنگی ءَ کتا۔ بجرنگی؟ تو ڈنا تو نشتگے؟ یاد کن، کمکے سوچ، اے پلینڈی تئی بیاں۔ ایشانا تئی سرا شاکی۔ چے گوشگے؟ تو بھی ایشانی پیما منی سرا شک کنگے؟ ارے ما تو حیالداری کنگو دا پیرا دیگوں۔ ہاں۔ مالوک ہمینگو پیداکے، برے چیر بے، برے نو۔ اماں۔ آتے۔ اماں۔ ایشی ءِ توکا پشی جانور واسطہ وا۔ ایشی ءِ توکا پشی، پشی وا۔ پچی کنے، جانور، جانور وا۔ جانور۔ پچی کنے، برے توکا، برے توکا، برے توکا۔ انہ، انہ، توکا یار، بلکہ میں گٹ مٹا نہ گرا یار۔ انہ، برے توکا، برے، برے، برے یار، انہ، انہ، ما نہ روی کجا، ادا نیا وا۔ اے سجی تئی وجہ چی بیتا؟ تو ادا تک وتارا چون رسینتا؟ من آیگیا تو اماں، مچو چم بند کتا، ابا منی دیما آیگیا۔ عاطف، تو پدا انچو وابی دیستا؟ ما راست گوشگے ڈگری انکل، ابا منی نیمگا آیگیا۔ اماں تو باور بکن، ابا وت منی نیمگا آیگیا۔ الے، الے، بجا مارواڑا، بجا جوگیاڑا، ماروڑا مٹیڑا بجا، ماروڑا سامیرا بجا، الے، الے، بجا مارواڑا۔ ملوڈ، بلے، ما شمارا بلے گوشاں، اے پورا 3 بج 4 منٹا، اے بجرنگی یک بڑائیں چاکوے گون بیتا، منی ریلے کمرہ توکا اتکا۔ شما جست بکنے، اے بڑائیں کارچے گونا، منی کمرہ چی کتا بیتا اشیا؟ بجرنگی، پٹو راست گوشگائے؟ اے پٹو، اے مٹو دروگ بندگے، اے شپ روز وپسی پاد کے شدے و من زارو دگہ کسے نیستے۔ کینکا اے چوک کنی وتی جانورانی دیما چیا نہ بنے؟ آٹی وتنا کارچ گونا ما چم پت کو تو پشت کئی ندت کے؟ دو، جواب دے۔ تئی جنگے واسطہ ما کارچے زورا کایاں، گنوکے چک منی کرا دو ٹی ٹی استان نی ترا ما ٹھا ٹھا کچا گر کرا، بگو۔ چپ کنے، ما شما وت پہ وت جنگ کنے، کدی کامیاب نہ بیئیں۔ او گگی دیمے افلاطون، نی تو کدی ہبر نہ کنے۔ پٹو، تو بھی گوشاں پچ کن گوش دار۔ تو بے مئیگا ڈاٹارا نہ روئے۔ ما بے تئیگا اسلام آبادا نہ روئے۔ مئے سجینانی شری ہمشی توکا ایں، ما یک دگرے کمک بکنے۔ ما شمئے گونا دیما آیگے واسطہ تیاروں، بلے اے بولڑیا بگوشے وتی سامان ہمدا یل بدے، نا تو نا ما دیما نیایاں۔ چپ کن پٹو، ما اے سامانا ہرچ پیم وتی گونا براں۔ بجرنگی راست گوشگے، اے سامانا تو کجا وتی گونا کبرا برے اسلام آباد، مارا دگہ جنجٹے تو دور دے۔ دور دے، یل دے، یل دے۔ ارے یل دے ترا۔ یل دے۔ ارے یل دے، یل دے، ارے وہ یل دے۔ برو گم بی۔ چرے کمکے ہلکا بوتوں ما۔ ہلکا تو تئی پت بیتے بجرنگی۔ کمو بچارتے چو کمزور کمزور کما۔ جائے تو جائے تو جائے۔ ہے؟ ہے؟ چپ کن! گرک بیا مگو۔ اے تو شریں ما دو ٹی ٹی چیر داتگاں۔ اشکن گوشو اشکن۔ اے شر شر اودا بندہ ما شما شتے ریا کتے۔ اشی نی مئے شمئے گٹا اڑتا۔ دل دماغا وتی سرد کن نورگے گوشوے گنوک۔ گنوک۔ انا، من گنوکاں، شری۔ گوشو من اشکتا ترا چپے کتا تئی سجی اسلحہ برتگاں۔ کجا کجا جتگے ترا گوشو؟ وتا سمجھی چے؟ ارے چے سمجھی وتارا ڈگل؟ منی سامانی زرتاں؟ ارے شمی سامان و شمی کرا ایرا نا، تئی سامان و ایرا نا۔ ما وتی سامان لوگا بلتگاں۔ انا، یارتگاں، یارتگاں وتی گونا۔ شما منی اشارہ انتظار کنتا۔ انچو ما شمارا اشارہ کو، او شما بگوشتا، اللہ! بس اوکے۔ ما ڈاٹارا چو رویں، ریلا چہ ایر کپتے و۔ پمیشکا ما گوشاں شما بھی ہمدے، او ما بھی ہمدا۔ اے ریل کجا روگے؟ اسلام آباد۔ اوئے پٹڑی کجا روگی؟ اسلام آباد۔ مارا کجا روگی؟ اسلام آباد۔ منی پشتا بیائے، پجیا رونے۔ اے چی؟ عقل گارے، عقل گار کتا بولڑیا، گرک بیا ما کتا۔ ارے ریلے آوازا تو پٹڑیا چی اشکنگا، ریل نیائیگے، پٹڑی جاوا 15، 20 سال بی۔ انی ما چے کنیں اماں؟ جالے را ہر وہدی بند بینتی، برز والا را پیش دارنتی۔ کرگوش انکل؟ انگو را نی، ہبرا منی منے۔ گوشو منی نام، را پیش دارگ منی کار۔ اسلام آباد روگی نا؟ تو چو زانے؟ اے گوشو چی، شمے باریا اے بازارا ہر کس زانتی۔ سرپدے، آخر انٹرنیٹ دورے نا۔ اشی منی دستے اسلام آباد۔ اڑے ملے، ملے، ملے۔ مرداں۔ سنگتاں، من تستگو دگہ پادا شت نہ کناں ما۔ بس کن۔ تئی واسطہ ہیلی کاپٹر لوٹے نا؟ کائے برے نہ تو؟ نہ تو چی کنے؟ جنے منا؟ بجا منا، بجا اڑے، بجا بولڑی ہے چک۔ ارے پٹو مٹو گنوک بیتا وا۔ ہاں، بکش منا، گٹا دبائی منی، بکش منا، بکش۔ ارے مالوکاں ادا بچارے پٹو پلینڈا، کالی منی دستی را گوشی منی گٹا دبائی نہ گئے۔ ادا بچار چونی شیطان۔ اے یکو شما گار اتاں۔ اے کچو لاپی، یا کوئی نہ تی، او ڈانڈیا رمینا۔ ما ادا ڈانڈیا لیبا نیاتکگے، مارا مزنیں سپرے سرے، ما ادا چہ روگی اے دور۔ اے یکو کچو لاپی، تو ہچ گم مکن، دو دم بجاں، تئی درو گم دور بیانتے۔ تم نے سیریس پرابلم نہیں ہے، میں گڑبا رمی رمی نے نا، گول گول گھومی گھومی نے نا، منے چکر آئی گیا یہ۔ اے مارا گھر واری چے۔ فی الحال شما دوئیں وتی دپا بند کنتا، ما بٹکتگے، مارا رایا سوج دے، شمئے مہربانی۔ انی تو شپ باز تیار بوتا نا، انی شما وسپے سوب بیتے نا، شمارا ما گڑا رازا پی بھی پیش دارے، گڑا دگہ جانورانا بھی ما حالا دے نا، شمئے پائدہ شی۔ کچو ڈگر تو جال بو ترا برے ما گوشاں، آ دیم پا دیم سیاہی کوہ نا، آ کوہانی پشتا پوپٹ دادا علاقہ اے، اودا کدی بھی روے نا، کمو حیالداری سرا خیال بکن۔ وہ کالے برگد کے پیڑ کے اس طرف کا ایریا ہے نے، کالیا استاد کا ہے۔ شر منی ابا تو یتے۔ آستے بگو منی چک، کسے اشکنیتے۔ ما انا پاد کنگ لوٹا، او ما انا گوشگ لوٹا، منی پت زندگی۔ تو ہچ مگو ابا، منی شنا توار کنگ کایاں۔ بچا آتے ہچ پائدہ نیستے، آ بیایاں بھی تو منا دیست نہ کنا۔ ابا، بلے اے چو؟ ابا، بلے چیا؟ اے درو بیایا بھی ترا دیست نہ کنا، اے چو بیتکا؟ چیا کہ آ ہمے سرپد باں کہ ما باز دیر شتگو، بلے کالی تو اے زانے کہ ما نزیکو۔ تو بلے امائے دیما چیا نیائے؟ ضرور کایا منی چک، بلے ہما وہد کہتے گڑا۔ من بس ترا اے گوشگا اتکگو، ہما کارے واسطہ شما در اتکگے۔ وپتگے وابا بھی وتی تیاری بکنے بوپسے، چیا کہ ڈنے مردم نقصان نہ داں، وتی مردم دنتے۔ انی وا اے پٹو مٹھوا ما گوشاں، او نام کہتے پوپٹ استاد اے۔ اے ابا۔ بجرنگی چاچا۔ کئے؟ تو ادا چے کنگا ئے؟ کئے، کئے، کئے؟ تو ادا چے کنگا ئے؟ برو، برو۔ اے کئے شور اے؟ بجرنگی چاچا، ادا چے بیگا ئے؟ تو ادا چیا وستگ ئے؟ شما ادا چے کنگا ئے؟ اے وہ پوپٹ استاد علاقہ ئے۔ درا برینو ادا چے، برینو، جلدی بکن برینو۔ شما دیر کتگے، ہنی ہچ فائدہ نیست ادا۔ من ہے بازارے تنہا مسترو۔ پوپٹ، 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 پوپٹ۔ لچندرو۔ بگو استاد۔ ورگا چیا لچندرو؟ استاد، پٹ مٹو ءِ پتکگے کباب۔ پدا دیما چیا؟ دیما بولڑی ءِ سور سور ءِ گوشت۔ بولڑی ءِ؟ باز مزہ دنتے ورگا، باز۔ بچا پوپٹ دیما میا، او منا تو تانکا مسمجھ۔ منی یک اشارہ یا تو وت گندے۔ ما یک اشارہ کنا تو انی۔ ترا چو باور نیائیگی نا، بچا من چے کنا نی، بچا نی۔ تندوری نان، تندوری نان، تندوری نان، داول نان، داول نان۔ پوپٹ کاڑا مارا بل نہ، ما رویں، ما دا غلطی ءَ چہ اتگیں۔ صحیح ہے، صحیح ہے۔ پیسرا مئے گونا مل، مارا آرین، آئی ءَ چہ رند تو دا چہ برو، نہ تو نہ زانے۔ بلے تو مئے گونا ملے چو، مئے کرا دنتانا، مئے کرا ناکنا، مئے کرا ہچو جانورا، درو خطرناکا، اے طرف کشنتے، چو مڑے، چو مڑے تو، تو چو مڑے۔ منی کرا ماتے، برزا چا۔ Please, please, no, no. معاف کر، مجھے غلطی ہو۔ ہش، ہش، پوپٹے چک نہ ورے، ترا ما پیش داراں۔ تو باز ادا وتی مالک ءِ دیما مئی تندوری بنانگ ءَ اتے نا؟ ہاں؟ بیا ترا گوشاں ما بیا۔ چو کنگ ءَ۔ ہاں؟ ہاں؟ شر، مئے عاطف جان ءَ ہچ نہ بو۔ ایشی ءَ چیزے بوتے۔ ما وتی سنگت شیر خان ءِ کہ نشانی چو، چو، ما شرمندگ۔ چارلی، اے بولڑی ءَ بگو، گم کن وتی شکل ءَ ادا چے۔ مارا نہ ایشی ءِ کمک لوٹی، نہ ایشی ءِ جند۔ جنوکا چے بچینک ءِ طاقت بازے، بلے تو سرپد نہ بئے۔ ترا چے پٹو مٹو شرے، دگہ نہ ہمراہداری کنگ ءَ مئے گوما اسلام آباد ءَ پیداکے، تانکہ اے مئے گوما ءَ۔ مئے آواز برزا ضرور رسیتے۔ مئی توار اسلام آباد تک کدی نہ رسیتی اماں۔ اے پٹو ءِ آواز ہی شتا۔ او منی ہیالا اے پدا کدی نیتے۔ اے تو چے کتا بجرنگی چاچا؟ اے تو چے کتا؟ تو بہو سیریس چے؟ آ تو یکدم بند ہے۔ بولڑی باپو ہے تو بولتی بند کئی نہ کی ہے۔ یہ بولتی بند نہ ہے، آوازی بھی شتا کر۔ ہٹو اگر تھی۔ شمئے کرا ایشی علاج بیتے نا؟ اے کچھ جڑی بوٹی بابا۔ تے اے کوہ گندگے، ایشی پشتا مارواڑے۔ اے مارواڑے علاقہ تو ایک بلائے کنڈے کے۔ Swear I won't forget this, why do I regret this? In my mind reckless, thoughts are feeling endless. Sitting up, I'm breathless, anxiety's infectious. I feel so defenseless, betrayed and embarrassed. I hate being open, I hate being broken. I feel like an ocean, filled up with emotion. Anger ain't a potion, rub it on like lotion. I can feel it soaking, reopen, the scars have awoken. I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be strong, every breath hold. 'Cause I can't move on till I let go. I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be strong, every breath hold. 'Cause I can't move on till I let go. Let's go! I need time to heal, the pain makes it real. I don't wanna feel, I just wanna kill. The bad thoughts and steal a good thought and kneel. I'm just lost, I feel, I'm just lost, I feel. I need time to heal, I can't steer the wheel, 'cause this drive, it kills, and it gives me chills. A nice road it feels, I slip off the peel and crash all the steel. Will I ever heal? I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be strong, every breath hold. 'Cause I can't move on till I let go. I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be strong, every breath hold. 'Cause I can't move on till I let go. من کناں او پیش داراں۔ او، او، کجا، کجا، کجا درمان، کجا؟ ایشاں، ایشاں، بول، او، درمان، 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 جڑی بوٹی، کجا؟ اے دوا ہچ نہیں۔ اے لٹانی تو نہ گوشتگاں، لٹاں کا کر رہا؟ کھرکر، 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 کھرکر۔ اے۔ بولڑی سوت کلند بو۔ اے چپ! پٹو اے مٹھو نہ ورے۔ چی کنٹگا، کنٹگی کنٹگ۔ چی گوشتگا جی؟ ہاں۔ زور دی۔ ہاں۔ سور، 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 زردی۔ سور، سور، زردی۔ ابزو؟ ہاں۔ تو اے صحیح ہے؟ انا؟ ہاں؟ چل دیکھتے ہیں۔ ہاں بزی، یہ صحیح ہے؟ یہ بھی صحیح نہیں؟ گڑا دگہ چی لوٹی؟ ہاں؟ چے؟ ابے، آئیا برو بیارا۔ ہاں، بے بچا، نا بابا، نا، منا مرگی نہیں۔ ارے، اے، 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 اے۔ چی کنگا تا شما یار؟ گتا نہ گتا، گتگو۔ ہاں، بزی جمپی، ہاں۔ نسورے، نسورے، تئی دل گردیں ہاپ شتا۔ ٹانکی جنک ہم شا، شا، شا۔ نسورے کمبا آئی شر کنگے علاج واسطہ رد کے، تئی وتی جندے طبیعت خراب بیتا، تو خراب بیمار ہے، کم نسورے۔ منی طبیعت خراب ببی یا منی جند بمری، تاکہ منی پٹو مٹوے آواز نئیت، ما قسم منا پیدا کنوکے، ما ہرچ پیمیں کوشش کناں اشی واسطہ۔ اے مئے گروہ بیت نہ کن۔ ما میرے روے بلے جال نہ کنیں وتی سرا۔ چون بیتا مئے گوشو؟ مرچی تئی جال بیتگی سر ما دیستا۔ دل گوشی، دل گوشی۔ نیٹی جیٹی پلے سرا جمپ بجاں۔ گڑا ہمودا یک دو کیکڑا ورنا۔ اے مئے گرو بیتی نہ کن۔ شما منی چیلا بوتی نہ کنتا۔ کجا بوتگے شما دوئے؟ ہما ٹیما پوپٹا منی سرا کندتا بیتا۔ ما شمارا اشارہ کتا بیتا۔ کجا بیتگے شما دوئے؟ ما پٹوئے درمانانی واسطہ در پہ در بوتگوں۔ ارے تک جنا ما شمئے پیمیں شاگردانی شکلا۔ ما شمئے خاطرا وتی لنککاں برتاں۔ بلے شما منی سرا دست چست کنتاں گڑی گڑی، ہاں؟ ارے نپٹاں، گم کنے وتی شکلا، ما شمئے دیما چارگ نہ لوٹاں۔ بروئے، بروئے وتی شکلا گم کنتاں۔ بروئے! ارے اے وا سچی ء شتاں، دلا کتا ایشانا منی گپ کئے؟ آہا، پیداکو، پیداکو، پیداکو۔ چارلی چاچا، اسلام آباد ء چہ رسگ ء چہ پیسر اے پٹو ء آواز کیت نا؟ دگہ دو روچ ہنچو بہ بی، باجرنگی ء آواز بی، مٹو ء پیما گار بی، گرک بی۔ بازخ سئے روچ ہچی نوارتا، ہمشی درمانانی پشت لگتا۔ اے چاپٹ تو منا جا۔ اے انچو تو نہ جا، ظاہری تو بروسلی فلم چارے۔ بلے یک چیزے دگے تو یاد کن، تئی آواز ہما ٹیما در کیتی تو وتی پیمیں انچیں معشوقے درگیج شور بکن کمو، گڑا تئی توار بچا چو کیت اے آرام سرا۔ شو والا گانے بجا یا شور بکن، گڑا بچا تئی توار انچو۔ واہ دلبر۔ واہ دلبر۔ تو چی بکواس کنگ ات؟ نہ، نہ، آئی چہ پیسرا۔ اے نہ، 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 آئی چہ پیسرا چی بکواس کنگ ات؟ ارے پٹو مرچی نیلاں ترا ما لوگ تک تئی دمبا تچا ہوش تر۔ گندگا اماں، پٹو ء دمبا چو تچگئے۔ آوازی دے میدان دیگہ مصیبتے ما بیتی۔ بجرنگی۔ ہوش، ہوش، ترا ما گوشاں منی دستا تو بیا، ترا ما پورا کناں۔ ہوش، تو بھی پٹو نہ من۔ ہوش بجرنگی، ما ترا گوشاں ہوش۔ مرچی ترا نیلا ما، تو گھبرا بھی برو، اے متی دمبو، نیلا نے ترا۔ ہوش، ہمو برتو۔ ما تئی علاج ء واسطہ کلینک پٹگوں و تئی علاج ء واسطہ درمان گولی پہ درگیجگوں و تو منی گونا دھوکہ کنگ ئے؟ مرچی ما ترا نیلا دھوکے باز نہ ورے، ہاں؟ بجرنگی ء گونا دھوکہ، ای سنگ ء مجنت تئی سر ء توکا۔ ہاں؟ ہو، ہو، چی کنگ ئے؟ دپا دنتا نیست چہ تئی؟ بگو گرک بی نا؟ سرا ملکن موت اشتاتا چو ہبر بیتے منی۔ منا گوشے ملکن موت۔ ابو ما مرتا۔ ہی چی کتے؟ کہ شما ادا جنگ ء۔ دشمن ء مارا دھوکہ ء سرا پہت کتا، دھوکہ ء سرا پہت کتا، اشانا ہمیشہ ء واسطہ واپس۔ ارے ما چیا نہ تچگیں؟ بے تچ! پٹو اشانی دستا آئیگی نئے۔ 100 اسپیڈا برے، 100۔ زورا چی بتچ، زورا چی بتچ۔ کم کم میرے گرک پہ بتچ۔ چارلی چاچا، ادا چہ کئے کئی دمبا تچگئے؟ تو چیئے ٹینشن زورگئے؟ اشانی وتی جنگ وت سلاہ بیانتے، ہاں؟ نی مارا چے کنگ لوٹی؟ ما وت نزاناں۔ Actually، ہمیں بھی بھاگنا چاہیے۔ مارا ہم تچگ لوٹی۔ بجرنگی، جلدی! پاد تیز کرے، جلدی روان بئیں۔ سچے توکا بروئے، جلدی، جلدی! پادا تیز کرے۔ جلدی تچان بئے، پشتا مچارے، تچان بئے۔ سنبھالی سرا، سنبھالی سرا۔ جلدی کنتا، درادا توکا بیاتا، جلدی، جلدی۔ ادا بیائے، ادا گاڑی سر، جمپ کنے، جمپ کنے۔ ترا پیر بجا بجرنگی، تو مٹو انا مارا درستانا تو دھوکہ داتا۔ من قسمے ما چی نہ گوشا۔ قسم مور، ترا چے ضرورت کہ مکسکان گوما پنگا زیرگے۔ ما تو درمان چنگا شتگو، منا چی خبر چو بیتے۔ بند کا وتی دپا۔ چپ کنے۔ دیستے، اے ہبر کرگا ایں۔ زبان پچ بوشیے۔ تئی زبان پچ بو مٹو؟ ہاں، شما ہمے لوٹے منی دپ پچ بہ بی نا؟ ما پدا تئی دپا بند کنے۔ زندگا ادا دشمنا روگا میلتا۔ او استاد، یکتا بلے ما ادا چی روگا نیلی۔ اے سجیں مٹھو ءِ وجہ چہ ما در پہ در ایں۔ بس کن، گوشو نہ ورئے۔ من ترا گوشتا بینگ ءَ دست بجن، تئی جندے قصور ایں، تو وت کتا۔ چیر بو، عاطف، چیر بو۔ عاطف جان، ابھی باستی من ظاہر ہو، تو وت چیا ترا کتا؟ ارے، میڈم کجا گو؟ ابو، ابو، منی پاد پستا۔ بجرنگی، مٹو، جان۔ پیدا گوما، پیدا گوما۔ بجرنگی، منی پاد پستا۔ گدار نہ ورے، ترا نی خدا گدا، تو منی گنا گداری کنے، ہمیشہ تئی پاد پستا۔ بجرنگی منا کش۔ خدا کشا ترا۔ اچو مکا۔ بجرنگی وعدہ حراب مکا۔ ما گوشاں، تو تچ برو۔ جمپ کا، جمپ کا۔ منی دیما چے چارگا، جمپ۔ شداں، گرک بوتاں، شر مارا ندیتے۔ آ ہبر تو تئی صحیح ہے، بلے مٹو بجرنگی کجا در پدراں؟ منی سمجھا نیت، اے دوئینانا جمپ چیا نکو؟ ترا نی چے بو؟ تو آئی گونا چیا نہ شتے؟ جنوکا چی بچینوک زیادہ طاقتورے۔ ہمے تو گوشتگا میڈما۔ بلے ما چے بکنیں؟ ہاں، آ سجی منی سرا شک کنگا۔ ما بھی چونے ناسرپدے ہوں۔ تئی سرا زار گتگ تو انسانی لوگا چہ منا یارتا۔ بلے دومی نیمگا بچا انسانا مارا شمارا درستانا در پدر کتا۔ اردے شما منا کمک کتا، او من تدکا بیتگا۔ ببخش منارا یار بجرنگی۔ تو وا صحیح گوشگئے۔ غلطی تئی نئے، غلطی وا مننگے، ہیں؟ تو منی سمجھائینگا و بچائینگا اتکگ اتے۔ من تئی سرا باور نکو و ترا جنگے واسطہ اتکو۔ ہما مزا تئی جنگا منا نیاتکا، ہما مزا تئی بچینگا منا اتکا پٹو۔ ال دل ءِ گپ ما اے دلبر منارا بگوش گوں، چی تئی موبائل نمبر منارا بگوش گوں، ال دل ءِ گپ۔ من نزدیکا، نزدیکا میں۔ منا معاف کا، منی نزدیکا میں۔ غلطی بوتا، غلطی بوتا، غلطی بوتا۔ او شری میڈم تو اتکے، نہ تو یہ منا وارتا گھر کتگا۔ منا معاف کن، منا معاف کن۔ ما ٹائیگر نہ پیشیو، ٹائیگر نہ پیشیو، میاؤ، میاؤ۔ ٹائیگر تو ئے؟ انسان ءِ وس بہ الی سجی ٹائیگرانا کشی گرک کنتے۔ پمیشکا انسان ءِ ترسا چے ما ٹائیگر وتا تا ٹائیگر ءَ چے پشی بنائیتا۔ نی شما حیران پریشان بئے کہ ما بزدل و ترسوک و ما ترسوک و اے وجہ کہ منی جوڑیدار، منی سنگت دروشانا کشتاں۔ نی پشت کپتگو ما، ما مگوشاں، ما وتا اگہ پشی مہ بنائیناں تو اے منا بھی کشاں و منی بھی چمڑا شاید کسی ءِ لوگ ءَ درنجگ بی۔ تو ترسوک نہ، تو تئی جان بچینگ ءِ واسطہ اے ڈرامہ کتا، انچو کہ من کتا اسلام آباد ءَ نہ روگ ءِ واسطہ۔ بلے نی ما سرپد بوتو، اے مشن کالی مئی نہ، اے ہر جانور ءِ مشن ایں کہ وتی لوگ ءَ چیر یا زندگی ءَ وتی گوازینگ ءَ۔ تو صحیح گوشگئے پٹو، بر نہ گڑا مارا اسلام آباد ءَ۔ ما اسلام آباد ءَ نہ روئیں، ہچبر نہ روئیں۔ گنوک بیتگے چی؟ آ انسان کہ آیانا وتی ہچ خبر نے، یک انسانے شکایت دگہ انسانے کرا برگ ءَ۔ اے درو یک پیما کسا یل نہ دینتے، اے کسا یل نہ دینتے۔ ترا، منا، اش۔ عاطف ءِ پت انسانانا کشتا۔ ما عاطف ءَ ادا چہ زوراں براں۔ شما برو ادا چے۔ ما اسلام آباد ءَ نہ روئیں۔ کسے بھی نہ رو ادا چے۔ منا کسے توار کنگ لوٹی۔ منی ماتا راضی بکنتے۔ بچا اماں، ابا اے مئے ملگ ءَ اتکا۔ من ترا گوشتو نہ کئیت۔ اودا کسے بھی نیستے۔ بس کا تو، تئی پت نہ کدی اتکا او نہ کئیت۔ اماں باور بکا، ابا ادا چہ درا بیتے۔ آ برزگا۔ انا، من ہچ ظاہر نہ آئے گئے۔ بلے من صاحب گندگایاں۔ عاطف ءِ مات، بچا، شیرکن منا ظاہرے۔ How, how, how. عاطف ءِ مات باور بکن۔ بلے ہاں گو انا۔ ادا تئی بچے ہمت تو کہ مارا شیرکن ظاہرے۔ ہاں، ما شما ادا جمع ایں۔ منا پہ شیرکان ظاہر پیداکے، بجرنگ نہ میٹو ءِ سنگتی ءَ۔ شمارا ہچ باور نیایگ ءَ۔ عاطف ہرچ گپے کنگ ءَ شر گوشگ ءَ۔ تئی ہبرانی توکا، تئی گپانی توکا مارا شیر خان ظاہر پیداکے، مارا بجرنگی ءِ، مارا میٹو ءِ، مئے درستانی مہر و محبت ءِ توکا مارا شیر خان ظاہر پیداکے۔ مئے گپانا سرپد ببئے، آخر مئے درپدری وجہ چی اے؟ ما پرچا درپدرے؟ ما وت حیران و مرچی ما شما پکنک ءَ اتکگے، ما ترگ ءَ اتکگے، اناں، مئے لوگ جاگہ سجی برباد کتگاں، ما شما چو درپدرے، مرچی مارا ہر رو ءِ توکا۔ شیر خان۔ چون ئے تو؟ ادا چہ اسلام آباد دور نہ ئے۔ الدر پادارو من ویران آں، من جانی پروانہ آں۔ الدر پادارو من ویران آں، من جانی پروانہ آں۔ ال من بارگے پروانہ آں۔ عشق ءِ تئی مہاسا سچاں، گوں کے دل ءِ مرازاں گوشاں۔ ویلا مدامی جنگلا، جیڑا مدام درد للا۔ ال در پادارو من ویران آں، من جانی پروانہ آں۔ ال من اتک منی ہیال ءَ اسلام آباد۔ ہمے تئی پارلیمنٹ۔ چے گوشے، اسلام آباد اتکا، پارلیمنٹ ءِ توکا روگ ضروری ایں؟ مئے کرا آئیڈیا است نا۔ شر شرے، گڑا پیسرا تو بگو۔ انا تو۔ انا تو بگو، ما گوشاں۔ تو بگو۔ تو بگو۔ ما گوشاں تو بگو شتری۔ تو۔ تو بگو اگا۔ او بس کن گارک بھائی، پیسر تو، پیسر تو گوشگا، کجا مئے گاڑی؟ میڈم، تئی کرا ضرور یک پلانے بیتی دیما روگے۔ انا۔ ہچ پلاننگ نیستی؟ ہو، منی واجہ ہدا نی ما چے بکنیں؟ اوہ، مئے کرا پلاننگ نیستی، پارلیمنٹ ءِ توکا چو روے؟ ما روڈ سرا در کائے، سجی مالکون دیما شور شرابہ کنیں، آیا چی رند سجی چینل والا کائیں مارا جست کنا، اے کارٹون مارٹون نہ جانوراں، شما چے پیم روڈ سرا آتکگے، اے دا چی کنگے وقت آتکگے اسلام آبادا؟ ڈگر، شور مکاں۔ مرچی اولیگی رندا بادا انسانانی پچا پستگو۔ او بجرنگی پٹو، ما شما چو پستگ دا چہ در آیگے بکنتا۔ وش نیوز، CNN، سجی میڈیا ہم دئے۔ سجی دنیا مارا گندگئے۔ مٹو، ہبر بکاں۔ ہاں، ایشی فوٹیج بنائے نا۔ ارے پریشان ئے چیا؟ ہبر بکن نا۔ ہچ مگونی، مردمان بڑگا بل۔ اے مہلوک بازاں، دگہ کئی راہ چارگ ءَ وتی گپاں درشان کن۔ بچارے شانا جنگلا چہ تتکگاں۔ لوگ جاگہ اشانی گورنمنٹا پروشتگا۔ لوگ جاگہ نیشا روڈ سرا بربادا، روڈ سرا درپادرا، درپادرا۔ مٹھو گانا والا یار، گانا بھی جا۔ صدائی وا وشی اڑے وا۔